markay rimayso waxay aadaa hawada oo waxay ka baxdaa guriga marka waxay aadaa aadkaas inoo muuqdo iyo in ka sii fog ayay tagtaa halkaas ayayna ku galaan tartanka ramida ee la rabo in boqoradda la rimiyo assalaamu calaykum waraxmatullaah maxamed ii kaadi waad mahadsan tahay waan filayaa waxaan ka hadlayno daawadayaal inaad markiiba garateen ninkan idiin muuqda ee muuqaalka aad ka arkaysaan waa maxamed cabdullaahi bare maxamed soo dhawow beijka saciid xagaa ku soo dhawow aad iyo aad ustaad saciid xagaa waa ku dhawahay maanta waa lagu soo booqday waxaan rabnaa inaan si fiican u fahamno wax badan oo ku saabsan shinida khuraafaad badanaa jira waxyaala aan soomaali haddaana iska aaminsannahaa jira in waxaasoo dhan aad naga shaafiso maadaama adiga aqoonteedii aad leedahay cilmigeedii soo baratay ku shaqaysid maxamed marka ugu horeyso waxaan rabaa inaad bal noo sharaxdo shinida imise ayay u kala baxdaa sideedaba bismi illaahi raxmaan raxiim sida ustaad saciid xagaa sheegay magacaygu waa maxamed cabdullaahi barre bartay cilmiga xanaanada xoolaha kana shaqeeya shinida iyo xanaanaynteeda muddo 4 sanaana ku jira shaqadeeda 4 sano barasha iyo 4 sano shaqa 8 sano ayaa ii dhammaatay maanta waxaana igu soo booqday xafiiskayga ustaad saciid xagaa aad baad umahadsan tahay ustaad haddii aan kaaga hadlo shinida iyo cilmigeedu waa cilmi aada u qoto dheer inta aadanahu jirayna jirtay laakiin afkaaraha ay soomaalidu ku aaminsan yihiin iyo sidii realityga uu yahayna waa kafi kalderiyo waa sidaa sheegtay shinida sidaan ognahay waa xayawaanka keliya ama cayayaanka keliya ee soo saaro waxa dunida ugu macaan waa cayayaanka keliya ee soo saaro dawo qof kasta oo yar iyo weyn intaba leh oo isticmaalin karo oo aanan maaragtay kugu dhacaynin wax la yidhaahdo daawadii kugu badato ama ay kaa yaraato oo kaleeto qof kastoo aadanaa oo yar iyo weynba la isticmaali karo waa cayaanka noocaasa oo qur-aanku ilaahi subxaanah watacaala noogu sheegay oo axaadiista rasuulka sal alay waslamna noogu sheegay cayaanka noocaas ah soomaalidu sidaa sheegtay khuraafaad badan ay ka aaminsan yihiin marka imise u kala baxaa marka isaga shinida imisay u kala baxdaa iyada nooc ahaan marka la yidhaahdo caadiyan shinidu sideedaba waa 3 qaybood waxaa la yidhahdaa waa boqorad oo la yidhahdo queen soomaalidu waxay aaminsan inuu boqor yahay laakiin boqor maahana waa boqorad iyo sidoo kale qolada la yidhahdo drone oo ah mailka ama kuwa rimiya boqoradda iyo kuwa la yidhahdo workerska ama shaqaalaha oo ayaguna ah kuwa xoogga ugu weyn ka qayb qaata soo saaridda malabka sidoo kale af english waxaa lagu dhahaa honey bee ama shinidii malabka 3 qaybood mid walba shaqo gaara ayay ka qabataa xerada boqoraddu 2 shaqo ayay qabataa waa maamulka iyo maaraynta xerada iyo guutadaas meesha degan iyo sidoo kale inay dhasho ilmaha ama ukumaha inay dhasho oo ay bacrimismato waa tahay waxaan rabaa marka waxaad tiri kuwan la yidhaahda drones way rimiyaan marka ma dhammaantood tiro intaa la ego badan macnaha waxaan qiyaasay hadda inay kumaanku ama boqolaal inay iska yihiin halkaa boqorad miyay wada riminayaan marka sidaa sheegna waaye droonku waxay rimiyaan boqoradda wax kale ma qabtaan shinidaas biyo ma keenaan quud ma keenaan qayb kale ma qabtaan nadaafad kama qayb qaataan malab soo saarid ma qabtaan santuuqaas waxay u joogaan keliya boqoradda oo 3 bilood ama 4 bilood amaba sanadkii mar inay rinto laga yaabo inay u tartamaan competitionna u galaan hal midoo ka midana uu ku guulaysto inuu boqoradda rimiyo marka boqoradda inay rimiyaan ayay u joogaan waana tiro yar oo waxaan dhihi karnaa boqortooyadaas 1000 oo xabo shinida gaarayso amaba ka badan gaarayso waxaa laga helaa ilaa 500 ilaa 1000 xabo oo drona laga helaa inta badan looma baahna keliya waxaa loogu baahan yahay bacrimiskaas ay boqoradda bacriminayaan waxyaabaha cajiibka waxaa ka mid a marka ay riminayaan boqoradda ama u dhacaya bacrimisku in boqoraddu ay ka baxdo guriga santuuqa meeshaaguurka ama xerada markaas ay ku jirto inay ka baxdo hayteadimarka waxaa la aadayaa caadkaa laisla aadayaa ya oo hawada waa laga baxayaaba banaanka askore caadkaah waxaa waaye hawada noo muuqato waa laiskala baxayaa marka hawadaas tartan baa la gelayaa 100 xabo ama 500 ama 1000 tartan baa la gelayaa misdagaaleen markaas marka dagaal baa ka dhexeeya waxaa waaye waxay sameeyaan xilliga oo bacrimiska way og yihiin waxay isu diyaariyaan banaanka banaanka markay isku diyaariyaan ee boqoraddu soo baxdo ayay waxay u galaan boqoraddu way haadaa wayna ka daba haadaan hadba kii u hormara marka booliisbusishakii laisugu talagalay oo loogu talagalay bacrimintu inay ka dhacdo markii la tago kii u hormaro waa ka boqoradda rimina dan waxaa la yidhahdaa marka
دقرده مد كي رميا ويسود دلها يدي له كوي كله خلاص يكله الرعد ترتك كوي كل جري وكقول استي وحيد عمرك علم هذا بكالجر ككو تخصصته وحيد هم أيجا دلو مس أسيرة دنتو إسكي سود دنتو إسكي سود دنتو وحلا بدن يا إني أيجو دلها سيد مقالة بدن أو جوجل كرين أو يوتيوب كرين أو سيد دوس توس دون كوار مرة سيد توس أو داونة أيجو دلها يا كلاجر جر أيوة حلا بودا من وقت لبودا يا وحلا صابين الأولى نين ببقرب ديبا رمي ده دلها صلاة أصاب بقرب مشان هذا مركو هل بقرتوه كليه؟ هل بقرتوه وبروح على الدنيا لا بقر ريس توه كم طلع؟ مركو ساعب كا هدوه وبرنامج كا كوجول يستو. أرى لو قرجنا. ويا مركو إلا أنت مركز شن هذا مركو رينتو؟ علم أهل إلا أنت. رينتو صحيح. كوا أنت بلو أنت معلومات ومركز وح أي ده ليسنا من ملبا ما علم. محيي هرتو بقردو ومد كلية واحدة شو انت كالو دان وما دليس شنيد كالو دان شنيد كالو دان واحدة شو اما اوبا حدو انتو اما درون ها ها هاتو اما اسكر ها هاتو واحكا لشاها مالا جوغي ما اكودو دان ها وما دليس the only female of product سميه هو بقرد هاي ما دامي بقردة هاي سوبع رمي اي صور انتي وحال يرهداه دي اي داق هاي ستو وحي دشا لبكون إلى كوني شنبقر إلى لبكون أو كمود أي هبين كستة بشاع هدي أي داق في عن هيسط هبين كستة هبين كستة وحالي لا وحبا عجيب كعلم جمرك الباري الوارك وحكم إذا ميزان كواح أي دلايسا أي دكوي هدي أي ميزان صار ها إيو هدي ترى أن أنت على إيجاد الشيء أو كمية هدي ميزان صار ها وح ميزان بطي أو كمية ميزان بطي عجيب إلهي أمرك يا روح هواي دينيا أنا قص إلهي سبحانه وتعالى عن كر ما يصنع إنه ما رك تجريتك إلهي ودع إلهي عن كر ما يصنع وحياة كم إيه كميتها آياتك إلهي يا بقى كله عجيب كله حكم ده بغرض ده لما كن يشم بق لا كن يشم بق له حبر ده ليسو نلش يد وحي جرتها شن إلى تدب صنور هل كاس بغرض هل كبغرض هل كشنيه كرنا إيه جرتوا لما عطنا يشم إلى أفرتنا هبين بالإيه تواهبين كليبة بلايف سايكل كشنيه ده نمبر هاي قارتا لغاتني شن إلى أفرت. هو ملا سعودي شاه نقول بقى ملا وروري جاي. أفرت يمكن تدي لايك الغناء. ها. تين كلا صباح. وصرت الله وكم حبي يا بين كسر دريس. هاي أنا بقرد وجيل كان جيل بدلا له بعدين. مركو حالي إذا لاه دي بقرد إكاد ما توب. سنتوقس وحكوبة بقى وحكير لغاتن معلومات وحكير بل سنتوقس وحكوبة بقى. هاي لو واحد جيل عصب صار أي مال. مركو أنا ما حسب إنه هدي نقد ما توب. أما إيه نجد جرتو، أما إيه نجد دقودو، سيدب دقانو بدلنا، وغرضا كلا هاي صلا، كيد على إن هاي كيد كسر لكم بدلنا. واضح، وأنو إيمان إن كيد كاس سيدا لور راديو إيو مرحلة ده الله مر، وحربا محمدو صومالي ذو حيد هذا عدد كقار، لقيا بيبا إني أمسيهين، وحن أي شنيدو سمينيس ملبك، آت كأمعان، الله قلت الماما وح كسر له والله بالله، قفا وحوت الماما يا. وح في عمره إنه كوت الماما أما عيار حالة كذا عدا أما فرسمه ما ركت برنامج أما در حكوت وأقول والله بالله ملب وأقوله المينس وح وحي وجمع أنا وا ذات كقارو حق أمسيهين وحن وسحردي شندة يذا مركا ذات كقارو حليهم ويس ميسا بل علم أهان مسحبة أرنكاس قرط وح الله سلطتك أو لسكون رأسي واحد أنا علاشي نتقع، سيد عيد القرآن كهوا إنه شريس. هاي. علاشي ده واحد كجرة شراب مختلف ألوانه، مذا بيكل دوله، مال بعده مال بدوكي مال مذوقي أنت بع علاشي ده أي تقع. كلا ريسك صح. وعلى لسكون رأسي أنا علاش تقع. سيد هو كلا علم وقول أنت بدهم وحوت الماما 90% أو واحد كم بدهم وحوت الماما إني صار ما تقطه ويدي بسويس. أوكي. كيميكات ويكون دران علاشي ده كسر برقاو يلا وصل دران. وحبا عجيب وحكا ميدا قيد نعم انتفير يا شنو ذا؟ وحا سوقو بحوي قراريه حدا نامك عدو شيء تقعن صور نقط كوالا معي بقدرة الله بقدرة الله وشنو ذا قيد مع معان بقى ميد قيد نعم قاديس مركا بادياس جوكتو عبارة قيد جرانو مالاها مقايدا شاه إفقا دوالغيها با لكن ماشا بادياها يعني عن جوكنا أمحر قيد بقيد كوكا قراريه أيه كتورن تيك قاديسة وحبا عجيب وحكم إذا جيد نعم أنتو فيريا شنو ذا وحاسوق بحوي قراريه هذا نمرك على شيء تقال
صور نقطك ولا معي بقدرة الله. بقدرة الله. وش ندقيت مع معانبا ما دقيت مع مقاديس ما كان بديان جوتو عبارة ديجرال وملاها مقاديها شهر في قاعد والغي أبا لكن ماش بديها يعني عن جوجنا أبحر جيت بقيت كوكا قراريا أي كتور انتي كقاديسة هاي وحانا عجيبة جيت أهدنا هدبكو هاي مقاد هاي يلي هاي القرآن كاي وحيتري شفاء للناس أنا هو عافمات عافمات قوية بين آدم مركا عافمات مركا شفاء لقنه حكى دريمي ماشاس إن إرق الدواء يشفاء يسيك العود بدين هينو شفاء ويهي وحيابها لما تابتان كاي عافمات سيدا هالك الدواء دلوعي مرنا عافمات نقطو مرنا إيسان عافمات نقطو مركا وحالوليها دي جيت سرقا دو مركز وحاب اللهم ايدي معنى هي دي اي اي بي لا اي صح لبين وارن وارن كوري مانسا مركا حتى قالوا وحيت جايبين أيوة علم الإسلام كي عين داس ده بقولكوها وحيس ما يعني قمري أيه ينتهي قادم سكر كدرين حبايين أيه قبل كان شنيد شنيد سحر جوبتو كوريل جوبتو ما يلقى بقى قادة هاي سنين أيه قمري لوني قمري ما يسنق هذا ويكلمت عجيب تصور حكى درين واحد دواء واحد هين مقعد مقعد وحيوان لا يهنوني وإلهي وحيوان وإلهي وحيوان يسيد أيه القرآن كإن شنيا وحال أي مرتا أي كهان أنت أي كسعتها طريق إلى هاي أفضل مركا وحن ووحي سميسو على وش اللي تجا دب أصول نقطة واتهاي سؤال كله وبحيدا مركا أت إيش تحد أي قاتو ملاقي يا با جيدها قاركوت إذا أجنها وصن أو يعني حتى نمعولي ده أيان داقين أو تصالحان وكل مركا جيدها قاركوت هذا قرارك أو كله مركو جيلو أما نفك حولها أو إنه شيء جاز درتاز يعني قرار كأ وحتى وح إسبدله أنا إسبدله أو وحلي نفك وحصو داقي جيدا قرار صوتع يدو شنو دون هذا وح شرط إني قاضه وح قرار مركا علمك إلهي أي سداس كويهين مسا أقون كلو إلهي كإلهامي أو واحد جرت شنيدو أي تقانو جيد كأي قاديسو نوع وياه. خرطوا سعادية جيدو ما كأب حيا. أيدو جيد كجرن مخاض. وحيا قار جيدا قار ويجرا ذا. مركو جرا ذا أو أرك تو إنه جيد كجرن ياي. وحيا إسكت ذا إذا إنه يسال قاضي. عارك يسال إنه جيد كتور نيسو. جيد. إيه كتجيسو. مركو حالنا عنا جيد كاس وجرا ياي شنيدي أيها كتكت. أمد الكوبر. هاي. وده لو بعد شيء قرار أي قاضي سا شيء قا قرار كمرك يقاضو أي روح أربعة أيو إنه أيضا علوش المرك وتوصل وابط وصل نقول عيا ومعان سكوب بدله for the sake إنزل مس أو يكسر دينيس علوش يكسر دينيس. عجيب. مرك حالا هاي شنيدو سيدا ده بجد جهد مقاضو جد هذا نحب بكون عيا مقاضو سيدا كلامه حب بجد أي داخدو يو روح أي قاضو يملب كيدنا. ويسكوجي هذا مرة كان هوري قال له يو مرة دلنا كل جرا والله بنا هذا والله بنا ميت كان هذا أنا كينه وهذا أنكو هاي كاميرا ده يو هم كان يكن يكن ها وكان هذا كدوين لكن ده نهار وكان دوين كان عاجزها كل جرا واسكو كلر واكو واسكوجي واسكوجي كان سوى كان وكدوين ها وتواوي ما نيا ده نكودي وحده شنده وحرام أنا كسي صعده شنده هذا جوك تملاه وبيجده بيه ودويهين يتن ميلها صحرها أما بورها جوكتا أما دولك روبك كليه هلا محيكو كل دوين محيكو كل دوينهين كوان ويبقى جين كيس الجوغاهي جيدها سي انت بدون حيو بدينهين جيدة عن قيانك لقين سكعقا سوى كان جيدة لأوري موسكي لينتي عن بيه حميرة دي وحياك جو شنية سوحي سوى صاري سعى مالب حالك لرا وهل مالب قدود سيدوك لو حالي إذا شنيدو مركي يبيك جين كيسة جوكتو إيا مرك أي عدومانك أما بادياه جوكتو وحي مالا بلانتا هاي مرك عدومانك جوكتو يبادياه سببتا وحيطا وبيه ليك فقهين سببتا وحيطا هاي بادياه مركي جوكتو وحيس لها أقول كل إلها جوكتا أقول أمناها جوكتا you have to be Kate إنا Kate سميسة تدوا Kate إنا ييلة تدوا سيف إنا سميسة تدوا سيدب دقاء أمر الله بحيا أو Kate على سميسة لكن ويقى مركي جوكتو وحي لها حد Kate كسميساني بيجوا حق واحد حقوق أجيال قوة وحيستا مركب أكمل إسكندر العلم إسكندر لكن واحد ملبا ما سمعنا ما سمع هذا يسمع يسمع حد جار حد جبادية
male sababta anagu gurguur inay kamid tahay hada ugu jinkiisa naalo production keenna malabka ayaa yaraanay marka kuleylo marka aragto oo bii gacanta ugu dhigaysid weelashi loogu talagalay bii ugu dhigaysid ee aragto in gacanta ay dadka gacanta lagu waayo waxa islaaday marxalad sii jiraysa ma si degdeg ah ina kayd u sameysata anagana kaydkeedii aan la isticmaalnaa halkaas ayaan kaydkeeda kale soo caafimaad ahaana adiga aan ku weydiiyo su'aal kale geela midka magaalada joogo hal xareeyo ee ilista liirada iyo kan baadiyaha warwareegay guuguure baadiyaha la guuro caanoodii uu dooyaa war geelan magaalada iska dhex socda oo baabuurta xitaa maareeyay markuu soo maraayo ama shaqadiisa ahayne calafkan geedahan geed qaraarka ku dhex yaala magaalada iska daaqa iyo ka adduunka joogo iyo kan baadiyaha dhulkaas caanaha laga keeno isku mid ma wahabeen iyo maalin isku dhadhan ma aha sidaas lamida malabka baadiyaha lagu soo saaro waxa ka soo carfaya hariirigii waxa ka soo carfaya cadaadkii waxa ka soo carfaya bilcilkii waxa ka soo carfaya sarmaankii iyo qurcii kanna cambe iyo moos ayaa la joognaa ilaa marka waxaa tiri marka qariib magaalada ugu jirjiraay marka waxaa tiri malabka oo meelaha webiyada ama nooca laga helo isagu waa guduud baa tiri shinida marka laba waxay samaysaa laba kalar sidaan ognahay maadaama soo hadal qaaday malab cadde malab yiraahdo oo cadaan ah oo sida hadda jaakeedka ama koorka xiran tahay oo kale iyo mid casaan ama guduud ah midkan hadda nahoryaalo oo kale midkanoo kale hadda nahoryaalo oo kale maxay ku kala duwan yihiin labadaasi xagga caafimaad ahaan marka loo eego ama taya ahaan marka la eego horto malabku guud ahaan waa caafimaad marka la joogo shinida marka laga hadlo malab waa caafimaad oo hadda ilaahay subxana watacaala kalar hebel noo door bidin ayaduna nooma door bidin laakiin for cilmi marka lagu eego soomaalidu waxay yidhaahiin malab cadaha ayaa ka wanaagsan malab guduudka laakiin haddaad tiraahdo maxaad ku doorateen cilmi ahaan igu sheeg ma qeexi karaan laakiin anaa kuu sheegaayo waxaa sababteeda iskala ganacsatada sababta waxa waaye ganacsadii 20-kii sane lasoo dhaafay suuqyada waaweyn ee bakaaro iyo soomaaliya o dhan ba joogtay malabka markay qaadanayaan malabka guduudan haddii wax lagu daro wuu qarsan karaa haddii wax lagu daro addition lagu sameeyo laakiin malabka cad haddii wax lagu daro ma adkaysan karo horuu ka muujiyaa si ayadoo wax ku daritaan laga cararaayo ayaa waxaa la yidhi malabka cad ayaan rabnaa ayaan rabnaa ayaa waxaa loo bedelay marka inuu tayo badan yahay maahan cilmi ma ahan laakiin cilmi ahaan guduudka caafimaad badan guduudka waxtar badan sababta keenaysa waxa waaye guduudku waa collections waa ilaa 4 geed 3 geed ilaa 2 geed wax ka badan 3 iyo 4 waa cadaankuna waa 1 geed cadaanku geed labaad ma qaadan karo shinida haddii malab cad aad rabto waa inaad raadisaa 1 geed oo la yidhaahdo cadaad meeshuu ku badan yahay waa inaad tagto xilliga uu bixinayna waa inaad tagto geedihii kale waa inaysa ubax saarnayn oo keligii saaraya intaas markaa isku hesho 1 2 3 isku ka cadaad cadaadkii keligiisa u bixinayo eriya 20 ilaa 25 kilometer ilaa 15 kilometer isku weer asiga keligii isku yaallo intaas markaa isku heshid kadib waa malab cad heli waana soo saarnaa sanadkii 4 mar ilaa 5 mar aan soo saarnaa malab guduudka laakiin collection isaa heli 3 geed 4 geed kanoo kale hadda waxaa waaye hariiri iyo cadaad iyo sarmaa israacsan waa kuwan 3 geed oo isku jirto malab kuudaa waay marka caadi ahaan caafimaad ahaan collectioniska ayaa ka fiican ayaa ka waxtar badan singleka ama keliga waxyaabaha keliga ah marka dadka soomaaliyeed waxay door bideen cadaanka laakiin cilmi kuma dhisna waa tahay shinidu marka ay waxaa la yidhaahdaa aadayso ubax ama daaqtigiisa iyadoo ma cuntaa mata daaqaas keliyay soo qaadaa ma waxaan u iman doonaa oon aada u xiisaynaya boqoradda iyo hoosheeda laakiin marka hore bal su-aashan haddaan hormariyo iyagu ma qeyb baa shinidu oo sida marka hore aad sheegtay magacyad ku kala sheegtay drone iyo askar iyo dad kuwa shaqeeya iyo kuwa marka kuwan baxa ee aada waxay soo qaad shinidu iyo amarka siiya shinidu horta marka koowaad amarku waxa waaye waxaan lasoo saaray ilaa la sijilo la diyaariyo sijil maxaa la yidhahdaa malabka markay geliso ay dahaar saartaa ani malabka inuu bislaaday inuu bislaa waxaan ku kala garanaa maxay tahay waxaan ku kala garanayaa malabkan waa la dahaaraa markii la buuxiyo oo xilligiisa la gaarsiiyo
أول بيا صاروا قشن كي بيا إكسارتو ما علاش بيا وصاري ما علمت هذا هو يجلسها بين كين ويبيا صارتها في ريا ملك ودرير مكت واي ملك وبيا أدقيه وبيا هان وكعلوسيا بيا عادي ما وكعلوسيا وحكعلوسينا وحيتها وحكعلوسينا وحيتها وحيس ما يساه بين كي بيا صار قسم يساه بيا كسارتها مركب لما أنكره مت أيه كم إذا نكون مسخر جامع إن ملك كاس ما ديارنا على أوه وشني كلام عنك شني دو سيدي دو عنتو وحيسا ما يسا حلي عنتاجرو حلي قاس مركي اللي سلق قارو أو اللي سلق أقيا وأمر صوبحو أو في الشلقة أو اللي يرادو أبارا إماطي أما مارتي روبا إماطي سدح سيابو دي سيدي دو شني دو ملك عنتو مالبا شني عنتها داما قشد وسدح كيس متكون كو حالي رادا أبارا بعضي حلي أبارت وحي كيك وسني سنيسن هاد إنا عنتو مركا لبادي عنتو وحوا مركا روبا ركت روبا دو صوب اللودو وحي قداها كجورا ملبا والغوبا شالا محايا وحال الحقيق سيئا ان ملبا روب كان قبح قبح وكيني دولا سيئا دولا نصيب بنيسانا ولاش وحال عنا مركا مركاس مركا لبادي وحوا مركز دحان وحوا إنا عديقة تاتها توفر فريس يكو أربت عدو ربا إنو ملبا كيدي قاتو لنعك لك صوب اللودي مركا عديقة وعني سببته على عنا مركا ملبا مالي إنو لبادتنا هبين شنيد اللي مدوها كرة الوارد دي حتى قلت وقت ويكعنا أنا قصبنا أنا وشان لي إلاني إنه إحنا نايم إنه إلى نقول وين إنه إيري ذا كرة أنك إلى لنا سنتوق هذا قلت وقت أما قيق يحكو تابت وحيد رين إسا إن هاد صوغ شيء أو صوغر ملب كده أكيد إن عيان وحسمين إسا قار هذا كرة دجال يقار ملب كرة عندك سو قيبين مركا هذا سيد كله أنا سبح قيبون واي قيب بيه كانتا قيب بغرد ده وقدميان وخادمين واي خيرنا وحيصة ميان ملك يشقدي ملك أي وضع واتح بقرة ده أمريكا أنسو تعتقد بقرة ده هني أديك عن تذا أت عنتيت حاجات ككنتها يا عن تذا السيا بقرة ده هرت أيد يريد أنت كم حقود ما دورته سيدي ده بقى سيدي ده هي وبقرة مسلمت قبلين الصومالي تقول يجوا بقرة بقرة دي تقول يجوا بقرة دي لا تقول يجوا أساسا ما لي هذا دي تقول دي تقول لا مثلا قبلين الحكاية بقرة بقرة سيدي ده هو الوعد يعني قول يجوا جلتها قالوا هو اللي تأخذ دمينته وحي كان وحلي هذا الرويال جيلي وأه قوت كبقرة ده وقع وكده وين وحنا قاله سوبر فود وا هاي سوبر فود واي وانت لا قوس الرئيس إيش اللي يصنع يسوا واي وحاولي هوا الدنيا ده إن شن جرب ما بقول جرب وحكيه وكن ده ورجو هاي اللي حاولوا هاي وسوبر فود إذا هانوا وانت بدل ما حلو استعالان مداوى إذا هانوا استعالانه Soomaali xitaa ugu saara anaga arkayse Royal Jilligas waa soo saarna waxaan bilaawnay mar dhaw inaan Royal Jilligas aan soo saarno weel yar oo lagu talagalay jiro marka waxa maaga ayaan inta uu kaydiyo boqorada Royal Jilliga anagaana kaydkii aan ka qaadayna marka ha waa soo saarna waa gartay marka boqorada arkaysid cuntadeeda in boqoradaasu inta ay shaqada santuuqa ka hayso xitaa waxa lagu leeyahay jirkeeda wax yar oo saarna iska ma qaado isma nadiifiso قرن نظيف صاد وسقط نظيف يال جام جام شغل زائد أبو سقطه ما مولى مارينا بسوا يا مر أكون اللي بحني سا مر بسنتوق جيس كيس تري سا مر أمر اللي بحني وعداتي مر المهي قوت كودي مر بحال مولى وحكم مشغول سنت هاي شغولين كبرنا كا أي اسمه مشغول سا أي قلاك مشغول سا حتى مولى مر خاب مر كقولها تقوى سيدي مر واحد لي بعرفش كبابي وخوي جيو بعد مر كا شكل مر كبقرض لي هذا وعو واحد ما او كالي شقادة صندوق اما ماشا اي كو جرتو كيلي قيدا كشاقيسا ها عمر صندوق صندوق كنتم كنو حالنا ها بغلتو يدشني و كنتم الى بغل كن وحبو بغل كاس كن اي حبه اما كنتم كاس كن اي حبو شميدا وحما نجرينا كلا ديرا كلا الالنا كلا مارتي مامولا وكما اسقلا دهار كاس يقول الله اسقلا قادنا مالب كاس عمر كيدو كسعدو وابغرد مرحبا ليف وحال لايف تايم نرشي ده إذن وحيكون مشكلة وصلت هاي الشقلاس جاء واحد نفس الوقت ما يس قارا شغله تاني عن تصيام قارا إني نافذ ده إلى اليوم قارا إني بقوله كنا قار يا مركا ديارنا مش كده اللي مركا هي مر يا والله ديارنا حتى سررت اللي وحدي مش كده اللي ها والله سديارنا حتى والله ديار أصلاً بغرض ذاك قبضة شنو هذا من إيه هي الرعك وجون غريش وهذا بغرض شنو ذاك قبضة أنت كلا إني بقولي قادنا أنت كوريت تاب غرض العركن دجال فر بدل أصل الجليسي تاب غرض الرجليسي ما كاشميرة قبل يسوي وكله لكن مرة هذا بغرض يقدر وتقعد تقول دكتور
ايضا مقن انت واحد ومعي مره ayaa noo sahlay ma boqorada qabanno shimid ama nooca kamid ana boqoradan micil heyn miya sideeda wax ma cuntay iyada waa ka yaabay waa sida weyn marka waa way ka weyn tahay sooma saas haa ka weyn tahay marka boqorada soo qabsanaa mar hadii boqorada la qabto marka nabad gelyo qaataan waa way santuuqi loogu talagal ayaa lagiya ayaa lagu way dhiibayaan ku kala mar sidoo kale boqoradu waxaan nahay nolosheedu wixii gaartaa 5 ilaa 7 sano waa aniga hor u soo sheegay boqoradu sideedaba guri wixii ka baxdaa 3 mar haye أنا المهاس يكلاش عندين تاس يأرد تاس كمش كسر. مركب ش من مركب قرقود وحارقنا شنية كلا دوين أو مال كلا دوين كنول أو كوا أنت سو جوري ما هذا مال كلا. مركب يجو ما هذا ما إنفيرمنت كا أما ديجان كان قيب كنول شادي قيب كلا تماذا. واحد قالوا أي سوسيان أو كم حي مجرتة. سطوق كنول شاه. ها. أما جوري يكون جرتو. أما كنت كا كون أما بقول كا أما صدق كا كون. ها بقولت كلام ما أقول. شنية كلام ما أقول. أجلس. ما كحيس ميسا ولا سنص ضاقة ولا سنب يعبان لكن والب قول لي سؤال. وحلا حلا عجيب وحكم إذا شن كيلومتر إلى 10 كيلومتر صداقة. أو سكوير صداقة. ستقومكم يسكون سارينا مو يسكون دويه. متكلم معه. ستوقيسي. مجرو. مجرو. صارهان لبعتن صندوق أما كنتن صندوق أي بيرتن إيه تلا. أو شنيك اللي تدونه كوجرته. مركز صندوق وبقر بقرد بيلاده. بقر مجرى إثنين. بقر مجرى. مركا كنتن صندوق هذي كوجرت ماشاء. أو. لسنا صوف. الله بولا بحه. ومين دبل صندوق يسكبه وبيحي دونه. ميت كستم وحلا ذي كم الله ما يمشي يسي. هل كيسو سجلة؟ شنو ذي إنما لذا؟ إن دواي لذا. إلى عشان إن دواي لذا كوا يو أرت دلو يو كوا أرت دفو. وحلا إذا هبينك يصندوق قديس يو. ندقار وحاجر صدح النظر يقول لك ستا إني أرتدى لو يقول لك ستا لما يقول لك من الحاجة يقول لك ستا أرتدى فوق أوكي بحضة أوكالة بحضة أوكالة إلا عشان النظر إلا شنو دون سيدوك لو حوالينا أنت أنا ما يجرت إيجو مركة أو إسكو يقانان أو حاجة بغرد وحي كم يتحي وحي عباح إسكو هاي بغرتو هيداس هاي يلي هدي شان تاس كيلومتر أي تكتو وحي كو حرانت هاي بغرد وحاجر إنزيمس يو محلي هذا كيميكال سيجنالس أي هشوا قلاد داغيس وهو حيران بغرض وحده والسبب تقف مركي أو برفون وتو قف برفون لشنو دوين عبته إلى هالسوالف ها وابو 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 كعرة وأنا هاد مركا عذر إيوه برفون وحيم مرسين مركا شنو حق حقه أنجو أرضا صب صبته حواه سوالف يقولين وح عرفه يجعشه ما أصلا اسمه وحواه سيجنال كي وحرير سنة أيو كقاطر قلنا هل كان سقاط الكفراء سنة لم يحرر السنة بغرد دي ماشي كلاه كنكت تكوئ هاي أيو قاط الكفراء سيدوك لو حركي ساعة إن شنده لما قف أصلا سقط قفنا إلا بقى عليه قفنا وحبيه لي إن نجوق له سبب سبب حواه وحل مريه هاي جالس أجر أم وردي أو أجاس جو شنده مدرس أم وردي أسام أجاس كله أي عدو يكو أقوى سنة عدو سيدوك كلامنا قف كان في الأقوى سنة كانوا سقراط كهيل. هذه مرة كانت أكبر رئيس ويكون جسوا دولة يسافر حياة لي. أول ما استعلموا حل صوب هي أحد من. قف كاسو هوا عدو هلا. كانوا سقراط كهيل. هم بدل مقالدي دروا وأركتين بو حسن بيجي إلى شنيدة وشكد إلى صوبها. أوكي. إلى عفر قفود إلى عفر شن شق على إلى شقين يسوي لجوكت لما دخل يسار يلا يبرص له. وحي أركت عليه عرق. كان كانوا سقراط كهيل. أركت. كان لجوجا ها مركب معجزين بدل ما قارن لشنين انت كشغيني واضح او حرب مركب محمد وانا اسود ادغو ادغو كمبني اد لهدهي ملب كسو ساره او حد سيده اي موقته ان هلك ملب بدن ايا لا مركب ورت ما انت اني ملبكي وا اسك برنامج داود الوركيسان يا وانت ملبكي ديار وانا با الهي الى سو كل بي مركب ملب كان كمبني ني سو ساره dal koodan miya meel kasta lageeyaa dibad miya lageeyaa suu yar yahay bal waxa dad sina iga sheegay waxa soo saarnaa wuxuu tagaa Soomaaliya idil wuxuu tagaa dhulka Soomaalida dagto idil sidoo wuxuu tagaa isbi jigjigo kala u tagaa
قبر الدهر يا قبر البيح لو كاس حتاه وتقع سوالي توبيا جبويته وتقع هرقيس اسكا بطاف واباح او سكتر كان اللبات حمرا لقا بجوغنو مربكي وابا كان حفيس كيسا لا نحفل انو قبل الله بحي وقدم وتقع سوالي دانا وحان كان امان يرقلين بضان سوالتا كيني سانو حيتا وحان دورك اقلني وان رقورا ونقلني وان قيلي بي انو سلاميد ونقلني انا صوصا عنو انتداس يدوداس إلهي سبحانه وتعالى نوشا القرآن كيسا حديث الرسول كان نوع عدو يسي سيدا أقصى حسنة إن الله صوصا وعلم يسا ونظافة دي دوس الرئيس وأقول انت دوس الرئيس أنا أنا أقول لك إيسا حنا نضع حولا عنو أح حد أنا مستر كيجا أما ديارين تمستر كيجا صارت كاربين وبالله بدي إلهي راد وبي برنكشن إينا شميدة بس مستر كي دياري مك علمي انت الله يو محالي رادا ملبكا نوع عاصر الله يحضي إنا صوصا عنا ملبكا سافية ayaan ma wana door ku galnay dadkeenuna nagu qaabileen ma sha Allah malabka hadaan ku idiyoon dhax kasto mid waxa jira dhunta gooyo oo marka saan loo leefo oo kale ama la dhadhamiyo ku dhunta siiyo oo leena shinnida waxay ku dartay wax yani geed geed noocaas ay ku dartay leena midna waa iska macaan yahay waa caadi waxay kula duwan labadaas waxa waa neefal buux oo qoray ku xanta shinnida nasiido kala saa sheego waa جيت كان عرفتيسا ندم كيسا مدب كيسا أضيق نقضه جلاء نقضه نبين نروح يكون حرنتاي جيتك يقدر مركب ما لقي قارو حاجة هذا أو حفيز كمية له لكن حرام وكان اللي غير الغياب بقى هذيك سعيد حاجة هدي عاد سكنا فينا عبتي هدي عرب كمرسو علاش إنه يكون بحلو هي اسبتال ولا سجناء أو علاش عايز يكون بحلي ما كل إلين كرتيد سعادي اللي مجوجي كرو إلى فلان بوين إسبتال يسريق من جوسي حما وأنا نوع كميد مرة نوع مرة كميد وها يا ويا الحمر قيل كميد ولا غير عاد وعلى شو عرب كمرة بس كنا عارفين على اللقب إيه هنا عبتي تسكنا وموت سنة كلية كلية عرب كفرت اسم الله مرة اسم مرني هاي مرة دحات مو لا منس شو إنك يو هنا عمارة على شو إيه بحضو قف كان وحليه هاي إسبتال أمبار اللي مجوجي كرا فوق بحر وردتك على شو هذاك مرة dad kaas oo fursadna dhinac way u tahay dhinacna waa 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 xaq caafimaadku u sii dareeyay waxa uu xalgiya waa inuu asaas uu sameeyo marka talaahan adiga laakiin dad khaataa jiro oo fahamsan waxa uu leeyahay inaa isbitaal asan tan maray iska dhaafay ana shidilaa iyo dawladdi dhaxbay dawladdi dhaxay la burburtay masraa min marka waxa uu arraba inay socotaa مالك نوع عصا كجور مالك دوينتو غيلا كجور كان وحا كجورو بحال الى هذا سي بي او خوري كرتا كجور كو ابا وحا كجورو فليسنا كجورو مرق قار ادغا كجور انت سو سومالدي ام سي مالك انو سفريسن با حتى واحد سؤال شان يغو سوخت تاس اهدو مالك انو فيعيا ان كلا وحا لوو كلا كرتا هي تلاقت قلي حدو حيه و فريسنا هي حق انت دغتت وحا شدا ترق كشيت اما هل مراس امر تاس قالو موضوع اس اد او باهنا انو دق سوماليت غارو هدي اد جوجل غرايسو ملب سيدين كو اوغادا ملب انو سافي هي هدي اد جوجل غرايسو هل مر كو مسو قراي فرنجير بي هل مر وان تايم كو مسو قراي فرنجير بي فرنجير ان لغلي وا كم ممنوع ملب يو قدارت سيده بابايغا يو موسك يو خي لميدكا وا كم ممنوع فرنجير بي اوي اوفا كوليين بقالو كوليين كفوي كداري فهمتي marka malab inuu fariisto waxay ku xiran tahay dibeers kama qaraad waa gagambe kan ku sheegay waay magaciisa maxaa jiraa gagambe la geedka haye waa sawiradiisa ku soo diri doona gagambe la jiraa malab kan laba bilood ama saddex bilood uu saar halkan iska yaalo oo ala taa waa dabiici ana soo saaro aniga soo saara gacanta ku haya hadana uu fariisanaa qayb kamid ah fariisana qayb kamid ah dareere noqonay taas macnaheedu ma aha marka inuu fail sayo ma fahmto dunida waxa uu qaalisaa malab la jiraa manuka dunida waxa uu qaalisaa marabka la jiraa منوكا كيلو دي سوكون دولار هل كيلو وانا فضيا وسدي حلودي وايو وقاندا مو غوسره سو مركا دي ملب كاستو ادق وفيل سي هي انا ودا كان ملغيلا منوكا ودا كان لغا مخل منوكا لبو ودا لغيلا و نيوزيلاند و سويسرلاند ودا كلو دنيا كان بخ وا جيت ما فهمتني منوكا وا جيت اي شنو دا سو اصلا ببل ودا بو جيت اوكي ما فهمتني مركا منوكا داس وي فدسا هدي جوجل كريسو منوكا هني وا اركيسا وا كون دولار هكيسا كيلو كم وا كم كم دولار وكان وانت هو انا عندك لو واحد دولار يبنا مو كم كم دولار واحد حدنا مو فضيا وادق يعني مركا سومالينا
واحد كستوي فريستو وسافي مقرنا ويجري كنا قش وأنا جري كنا قعمو سدي مركل لقوان كنا إنه سافي ما جرى قفك عادي قا ملب كأقون مد مذوب عرقنا حتى ملب مذوب حدي لقوك يا ملب ملب كستوي فريستو هكود دق دقين قفك كنا عصريس هكود دق دقين قفك كوسو ديبي عايم أبوك يعني حصمين وحصم أي ساكلية دبك صار ملبك ملبك قالوا ويركشب دبك بقولي أبص مدكس سوين كتصار دبك دم وعي هدي أملا بيها سيدي سوق صلاة بنها هدي والله مركي وعلى كلينا ما وعلى كلينا أيه مركي لو كركرو ولا تجينا مو بكركر بس لما جارا كركر وحير أو كلينا مركي أدهشوا دي رماد في عنق قهر في عنق قهر هدي أملا بيها مال مدي سوق صلاة بنها هدي وفلسي هني أو سكر وحلو قدر عليه سكر دبك صار ويكلانة ويقرة ويمدوبانة ما مركا ملبكي وحنقولها مدو شريف يلا وشيرها مركا ملب فديها دا أركت ست ترتيب أو كوالين دبك صار هدي أو عادي كسر لابتو it's good وملبك هدي أو ملبكي مدبكي إسبدلو أما أو شيرة أما أو قرة وحبا كتير أما مدبكي إسبدلو وسكر ما كنت اسكتوا فهمت صح سلاسل لميدا مربكو وحان دي كرنا بحال يرادا انو ادكادو انو جلعنادو كما خيرنا اني اي وقف بن عالم كما خيرنا جيت كلا داقه جنبك واف دي سنه كنا من فدي سنه لما هو سجل هذا كان واف دي سنه كنا من فدي سنه هاي مربك الدنيا يالنا 70% واف ريستار انا هذا من السوبر ماركت اللي كنا يالو كان سوبر ماركت اللي نو يالو وحي كو دران كيميكال اشياء وديديس انو فريستار آه. مثلاً، مركا أنكوا كيميكات لكم مدرين، لكن در إلهي إنه فريستا لقيها. آه. مركا در إلهي إنه فريستا مركا لقيها أبو وحوى يعني قلنا مركا هو فلس. إنك استوى أنيقة أن تصل من ترعصنا يو مالو كان فريستا حال شخصي وصومالي كميجي. سوت كيني سنة وحيتا بربجان كودا فرح كبر. ما أنتوا اسم دفاع كرم. مركا حصل هنا أنك استمع على نبأ. أنك استمع على الرجال كديجان كأصحابتا دتك يجوها رئيسهم أنت صار استمع عشر. لكن كم كنت كوسوق كوكين ما كان يبي ما هاي يعني ما كان عندي عكرة شنيد السؤال أبو صاد عليه لعل هدي شنيد السمو ذو ودر يا ما أما حنون صدق صد دي بده كم قن هو سمايا أما شنيد هذا سمايا خرطوا شنيد من مرقع الرق له ولا تعال أنا وداوي سمع شنيد أوكي داوي لو ترى قالوا قبوا في له سيدنا قناة الدوينة وجيت كان دقي يرد الليراد ويقرأ فيها هيلكا وحلا إسكتونا دين سيد بيها وقدرنا جيت دين سيد الليراد واقع لجيه فورت أبو وقتها دقي يرد وكان واقع لجيه قيقيا دبك أنت كوش النار قيقة أكو قيقنا قيقة هنو كدوينة بيها هنو الدوينة أنت بالنسبة قارن ترين من تلا دون كسل أقوليها سيدوا كلا شندوا هدي جرتوا حبت كجردي عذر ربع صدعة ويك إلى ليه سنتوقكم صلبتوا يا وما أقوله هاي هاي اللي ماشاس مال داول وصمينا واي قف الفكت ده لا ما أقوله وتقولي قعما إسكندق لقوها ااا محل أحمر تاجر مسدلي ما لا قارة تقولي ما كنوا صلى الله عليه نظافة ده حبت كميلة دول جردو برنامج كل جردو أما عذر حتى يديكوا قنينتو ما ديكوا قنينتو وين دمتها صابت يقول دمتها بحيث عملك قنين وحيت هاي ما كيكوا قنينتو هذه وحاليا وين عذر قبسي أوكي أوكي هذه قنينتو مركا انت قاعدة قنينتي معدي أما وعيك قنينتي انت قاعدة مرة بعد إيه مش كلها بتو وحي كاسو قاعدة إني أقعد بسرعية واسنتوق هاي مركو حي رايين علمك عادي وحي وشيك يا انت ستاين كيدي مدع الرديدو ينعيدو ان اسكو حرينيين هذي كو قنينتو وحي كاسو دعا عم بناك إمانا أبدومين كي رقيم كميدا علوشي رقيم كميدا مدع الردي إيو انتي وابني وقتريسا باش دمو يدي مانيسا عيد القرآن كهني تحصل توافقها يا رب توافقها يا محي المعيش هاس قف انتوكو قنيني ديبو قول عبانا عميش دولة الوسمينة مجرد مركو يدي مانا مركو عناك المعيش هاس الدين تاني اسكوافقها يا قطب كاح انو بناها كل ما تشني داس انت اذكو انو كل عبان نيس التوقي انو كل عبان واتاي انت انا سوق قبل قبل نسا حبكي على سعوده واحد سليه ذا هاي سؤال سليه ذا هاي دادكو ينفعي لهيد وملبك اي جيران مجرتها إكسو أديكو إنترفيو هذا موقع قدرت كتوصين سؤال أدويدين له هي محمد مجلسها محمد أدويدين لها حارك هذا كوري توبي كونت عن قارك مر ملك مدو وريب ما بينك وهي قارسة ملك مدو بيه هذا مدو كان مدو كان عين عضانه مدو هذا سنة شجع بمروكا قبل كم ذا مدو بقى جيدونا من حد أنا قد كان مدو ولا هنا جيت كلينا سرمان جيفك
ama sarmaan gaab kale jiraa sarmaan sarmaan ka laba loo qaybiyaa mid sarmaan dheer la yiraahdo iyo mid sarmaan gaab la yiraahdo sarmaan jeef la yiraahdo ka sarmaan jeef kale yiraahdo shan iyo toban maalmood kadib waa soo saarnaa dii la yiraahdo malabkiis 15 days kadib waa malab madow soo maarida marka markii halkan la eego malabkii madowga way ka carrayaan laakiin dunida saa sheegtay waa waxa waa halkii kiilo waxa la iibiyaa $100 aa la iibiyaa marka it depends malab inuu qaali noqdo waxay ku xiran tahay geedka ay daaqday oo la cadeeyey manuka kale way ku cadeeyeen way muujiyeen geedaha dhan way muujiyaan akashiya familia la isku dhahaa qaybtan qodaxleyda soomaalida inta badan ay isticmaasho akashiya familia bahda qodaxleyda la isku dhahaa quraca qasaxa sarmaanka bilalka cadaadka waxa soo noqday qodaxley waay bahda qodaxleyda waxay ku jiraa kaalinta labaad kaalinta koowaad manuka ku jiro kaalinta labaadna bahda qodaxleyda oo boqorkoodu yahay geedka la yiraahdo gubka gubka waa the king of geedahaas boqorka dhammaan malab geedo dhan haa waa gubkan waxay yiraahdeen liquid of gold dahabkii dareeraha ahayna malabka laga soo saaro gubka iyo geedaha qodaxda loo dhan waxay dhahaan liquid of gold ama dahabkii dareeraha ah inta badan waxaa laga keenaa gobolkan xadarmuud yementa yaa maalid haa waxay haystaan carabta suuqyada carabta oo dhan haystaan waa waxa la yiraahdaa sidr waxay la asal sidr ama malabkii gubka ay dhahaan soomaalida inta badan gubka kuma badna waa teltel boqolkiiba shan ilaa afar camal lagu qiyaasaa waaba gubnaa waa maa la guuya aba dhuxul ahaan ushi gubkii annaga waxaan gub ugu bixinay mataqaana abaari aaran calaanta ma dhigo hebel waa gub mamaqano waa qof oo macnaha isma bedelo macnaha daa maqashin wa hebel waa gub oo kale reerkaas waa reer guba isma bedelayaan abaari aaran isma bedelaan geedkii noocaasa annaga ma nagu badno sidoo kale waaba jarnaaba mararka qaar maxamedow waa tahay horta shinida idinku maadaama aad beer iyo haysata shini badan aad leedahay oo aad wax soo saarto shinida waan ognahay maadaama wallah wax la dhaqda ay tahay xayawaanka annaga nimcoolayda ama xoolaha aan haysano waa loo haysaa waa loo gabyaa waa loo geeraaraa adigu maadaama aad tahay ninka dhamaaya shinida dhaqanaya wax hees ama gabay ama garaar aad loo sameeya ma jirta oo taqaano shinida waxaa waaye shinida maadaama inagu cusub tahay dhalinyarna aan nahay kulley aradda heesta waa aragt markaan waqti dheer ku jirno ayaan soo saari doona heesta shinida laakiin hadda odayaashii hore markayna arkaa anagoo shini dhaqayno way naga cudubilaystaan ba kuwa ilaahay irsaaqada meel xun ka heshee ilaahw kuwa irsaaqada u fududeen naga aaminsan yihiin dad liito oo maarata iska masaakiina oo tabcaana su-aalaha igu soo dhacay degdega shinidu wax ma dishaa iyadu hadday dagaalkeedu bato oo kale ama xoolaha qaar maraan muuqaal daawan waxaa arkay neef xoolaha sidee ugu tuurneyd iyadoo dhan ayuu wada sugaysa inuu dhacay marka wax ma dili kartaa shinida oo qofku naf ma ka qaadi kartaa waxaa intaas su-aashaas muhiim waaye inaad iga gaarsiisa dadka soomaaliyeed waa jeclahay haddii horta shinidu way dishaa oo shinida hadda annaga noo xaraysan qaybo ka mid a gacan ku dhiiglaba dhihi karnee maaa dhahnaa saynta ku dhiiglaba dhahnaa waxaa waaye macnaha iyadoo dad laayso oo meel degana nala dhahay warshinida daday laayseen qofay dishay canug saqiiroo kale disheen kaalay wata intaa u nimidaan soo wadnaan soo xarayna marka midiska socota ahed oo duurka iska jooga meelay deganeeday way tuutuureeyeen ciyaal waa taqaanaa geed cambaahi deganeeday way tuutuureeyeen geedka cambaahi kasoo dhigtay way ku tuuratay labay ahaayeen midna webiga ku tuurtay midna webiga intuuna ka gaarin ayba dhex ku dishay kii webiga isku tuureena way kor istaagto marka madaxa la soo baxa way ku tuurane ilaa markii dambe uun laga badbaadiyey asiga nin dubaal yaqaan ahaa taas waa soo xarayno waa noo xaraysanta oo kale annaga ta noo xaraysan oo kale marka qaar neef geel hadda isbuuc la soo dhaafa ani neef geel igu dishay uga tuurtay xerad usoo dhex istaagay shinida laga shaqaynayay xerad waxay lahad waardiyey wiil waardiyey oo banaha ka waardiyey lahad marka laga shaqaynayo maadaama ay hal kilomiter isku weera camal ay caraysanta loo soo dhawaa karin wiilkiiyaa un adunsn wiil duufay hal neef oo geela soo dhex istaagay way uga tuurtay marka waxaan kaa rabaa haddii aad aragto neef ama shaksi shiniyu ku tuuran tahay maxaa gargaar deg dega u fidin karaa su-aashan kaas ay muhiim kartaa taas muhiim waa taas maxaa gargaar deg dega oo u fidin karaa waxaa u fidin kartaa horta saliidda kuugu dhug soo qaado saliid cadeyda way nacabta saliid cadi haddaa soo qaato qofkaas aad ku gelbiso ama aad u mariso ma ku degayso waiskaloo geeya ma rabto horta qof shini ku tuuran tahay marka adigu utigi karto adigu utigi karto mogtahay saliidii aan qaadanay qaar kalaaba kusoo aadaadi madaxaaakudubaadi marsa daarsa adi marka hore marsa daarsa laakiin tallaabada ugu dhowe la qaadi karaan ka hadlayna midda labaad xoro neefo kale ama shaqsi haday tahay waxay ka gashaa inta duleesho
من دها سانكا أفكا جوال قلي ما رح يأفكا أنت جوال قلي بقى إذا المقفك جوال قلي ما في عندك إيه قفك جوال سي ما رح يشده أما قفك عكس ليدو طور رسم ربي هدو شخصي أو أنت أصغرنك هدو حالي هيني أنت أسوأ خلاص هني هذا شغاله أنا كله إتو برينهم ويسا بيان سداس ونف جيل وكان كتورته سليدة وطالو يبقى حركي وطالعي ومحبوب وطالو مركا وحيسما هنا عن نفكي سليد لهم هنا يا أما جوار وكلامات حلو قلنا يا أما محالي رادا مادام عيقا بركي وطال سلاسة لقوبة بادية لكن الشخصي أهم قفك قليل هذا وقتال شنين قفك تورتو وحقوله يكو سميه كرتو إلا سليدة سرعيش أما مرادا سمادة حلو قلنا يا إلا أول راجسي حدي أكبر بادية سمارك داوينك حساسية بجوجية كو برك دجية حساسية بكو كورتغا allergic waa baasha inta badan ee dawooyinkaas loo raadinayo qofka baraf oo kale in qofka la saarsaaro laga la gaaro barafka laga la gaaro kale to in xasaasiyadda qofka la dejiyo barakiis in la dejiyo xanuun baabi in la siiyo waxa waxa soo dhana qofka lagu la tacaalaya hadii horta inta cunta laga gaaro qofkaas laga gaaro marka waata maxamed mahsantahay maxaad jeclaan lahayd oo kale inaad waxad ilo dhahdi jira ama inaad tiraahdo ugu dambeyntii barnaamijka soo gabagabeyn laha waxaa waata hay waxa ku soo gabagabeynayna shinnidu waxay muhiim u tahay koob bilaadanka laba deegaanka deegaanka hadii uu san shinni lahayn bacrimin ma helay hayri waxay ka qayb qaadataa kororka geedaha iyo tacabka hayri shinnidu waa cayayaanka ka qayb qaato bacriminta dhirta pollination dunida muhiim u yahay adduunka bajadyo waaweyn ku soo baxo taageero weyn helana caalamiye dadka shinnida noqday xanaaneeyo maxay ila ecosystemka ama isku xirnaanta deegaanka iyo dadka ay si fiican uga qayb qaataa iyo cuntada adduunka geedaha iyo cuntada adduunka 170 ayaa la yiraahdaa way ka qayb qaataa shinnidu marka waxaan dadka Soomaaliyeed ku wacyi gelinaa ha fahmaano ha ku dhiiradaano ha taageeraano shinnida qashada maxay ila waxay muhiim u tahay haddana wadankeen waa meesha ugu dhow food balance-giisa laga ilaalin karo haye anagu inta badan baasi briisa cunna dawladda maanta quality control taageeraysa mar dadkeenu wacyi ahaan qudaar iyo heli karaan food security heli karaan waxa kaliya heli karaan waxa tahay in ay malabkaas ku jiraan dhammaan dawooyinkaas iyo cuntadaas oo ah tayada inay malabkaas badiyaan intii la isla gaarayo in la helo food security iyo food safety iyo quality control iyo cuntooyin dheelitiran oo baalasi intii la isla gaari doono بدل كاس وحنو قلي كرا ملبك أم ملبك كده قال عن التنكيس وطاي محمد عبد الله بره أد ياد بدو ما حصلته هاي أنا وحكي جوي كنا ما تي هاي صاحب بقدر بحكي جر اللي هيد أدي أنا قبل قبدي حصلها حاجة بحاي ترى هذا دي كنا ملك عندي يده ده حد بقى هاي بدل كعمل هذا إيو نبات جور كده ملك مرك الشنة ده حد يسيب على الأرض قو الله يكتب من الشركة لها الشركة الشنة إيه بطان إيه بطان ده شنة ده حي على الساعة إنه ديار نبات جور ده هاي نبات جور كورتة تا سيرسلي نبات جور كورتة تا عمل بس بدل يصير كورتة تا جيدها إنه يترمان ويبطان يكغي بقى تا مالك استوى يدكتني وحالي رادا سيد ده بوا حيوان بركة يسمى ما شاء الله ملابس سميسة وكان ديان كاس يلعب ديان كي كورتك شق أبوري إلا هذا وكاس وصلنا على كورة طلبة أهد بدو ما سنتهي محمد إن شاء الله أهدر وإلا حب بدن السيسي أصحابتو حالي ويحي أن كتقنا نكون انتقى نقرر بدونتين إن شاء الله هدي إله هذا ملابس كنه إسكت دياروه ولا صوت دوره كرا السلام عليكم ورحمة الله وبركاته